ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے، ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے، یہ حوالے مجھے رسوا نہیں ہونے دیتے، یہ حوالے مجھے رسوا نہیں ہونے دیتے، ان کا منگتا ہوں۔ ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے، ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے، یہ حوالے مجھے رسوا نہیں ہونے دیتے۔ بات کرتا ہوں تو آتی ہے مہک طیبہ کی، بات کرتا ہوں تو آتی ہے مہک طیبہ کی۔ میرے لہجے کو وہ میلا نہیں ہونے دیتے، میرے لہجے کو وہ میلا نہیں ہونے دیتے، ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے، یہ حوالے مجھے رسوا نہیں ہونے دیتے، ان کا منگتا۔ تو امیر حرم، میں فقیر عجم، تیرے گن اور یہ لب، میں طلب ہی طلب، تو عطا ہی عطا۔ تو کجا من کجا، تو کجا من کجا، تو کجا من کجا، تو کجا من کجا۔ تو حقیقت ہے، میں صرف احساس ہوں۔ تو حقیقت ہے، میں صرف احساس ہوں۔ تو سمندر، میں بھٹکی ہوئی پیاس ہوں۔ تو سمندر، میں بھٹکی ہوئی پیاس ہوں۔ میرا گھر خاک پر اور تیری رہگزر، میرا گھر خاک پر اور تیری رہگزر، سدرۃ المنتہیٰ۔ تو کجا من کجا، تو کجا من کجا۔ ہائے گائز، السلام علیکم۔ میں تہاݙا ہوسٹ ممتاز شام اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام لوتل۔ میں اس ٹائم جلسے گاہ دے ٻاہروں موجود ہاں۔ مقدم ہال تے جلسہ تھیندا پیا، اڄ 6 ربیع الاول دا جلسہ تھیندا پیا۔ تے مولوی مولوی صاحب پڑھدا پئے۔ تے اس توں بعد خیرات ہوسی، تہاکوں خیرات وی نال ݙکھیسوں۔ تے اے مخلوق بندے شندے آندے ویندے پئن تے جلسہ گاہ سارے بندے شندے کٹھے تھیندے ویندے۔ روٹی کھاوݨ لڳ ونڄے، انہاں دی امامت خطرے اچ آ ڳئی۔ او خدیجہ بنت، ہݨ مولوی صاحب آ ڳئے۔ ہولے ہولے جلسہ گاہ آلے پاسے بندے کٹھے تھیندے پئن تے تہاکوں اساں جلسہ گاہ دے وچ گھن ویندے ہیں۔ اسلم اور اوندے ݙو ٻال میرے نال ہن تے انہاں کوں بڑی اٻاہل ہے چاول کھاوݨ دی۔ اساں ݙو چکر لائی کھڑوتے۔ میرے چکر دے آندے آندے حالے مولوی پڑھدا کھڑوتا۔ اللہ کیتے آخری مولوی پڑھدا پئے تے اس توں بعد تہاکوں اساں خیرات دے مناظر ݙکھیسوں تے تہاکوں اساں خیرات نال رکھسوں خیرات۔ اللہ نے نبی ݙتے بطور عطیہ، ساکوں اللہ نے نبی ݙتے بطور ہدیہ۔ معلوم تھیا بھاویں جے جے ہیں، اساں اللہ کوں پیارے ہیں جے ہیں۔ ساکوں اپݨے محبوب دا تحفہ ݙتے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ بھاویں گنہگار ہیں، بھاویں خطا کار ہیں، لیکن اللہ کوں پیارے اتنے ہیں۔ اللہ نے تحفہ ݙتے محبوب دی شکل دے اندر۔ میرے لجپال فرمیندے، آؤ جلو۔ انما انا رحمۃ مہداۃ۔ وفی روایۃ اخریٰ، انما بعثت رحمۃ مہداۃ۔ سرکار فرمیندے، میں تحفے والی رحمت بݨ کے آیا۔ اللہ میکوں تحفے دے جیڑھا تحفہ ہے، جیڑھا اعلیٰ ہووے، سرکار۔ ݙیوݨ والا وی اللہ ہووے، خالی تحفے دی قدر کریسی۔ ایں تحفے دے اندر اللہ تعالیٰ مزید کرم کر چھوڑیسی۔ اگر ایندی قدر نہ کریسی، خالق ناراض ہوسی۔ ہݨ ایں واسطے سنی نبی دی آمد تے ربیع الاول دے وچ میلاد منیندن۔ ایں نیت نال اللہ نے ایݙا سوہݨا تحفہ جو ݙتے، اوندا شکرانہ ادا کیوں نہ کروں؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، آمد مصطفیٰ۔ حضور علیہ السلام، اللہ اکبر و کبیرا۔ لجپال ایجھاں نبی پہلی دھرتی تے ہیں، نبی پہلی دنیا تے ہیں، لیکن ایک شان نال آئے کہ ہر دنیا تے آ کے اماں دا کھیر ہی نہیں پیتا، اماں دی تھنڄ نہیں پیتی، دنیا دی کوئی نعمت استعمال کوئی نہیں کیتی۔ آندیاں میرے کملی والے محبوب نے سجدے دے وچ سر رکھے، سوہݨے سر تے سر رکھے۔ سیݨ نہ فرمیندی ہے، اساں اپݨے کن قریب کیتے۔ اے روایت حضرت صفیہ دے کول وی موجود ہے۔ نبی دی پاک پھپھی سیݨ دے کول وی اے روایت کتاب وچ موجود ہے۔ فرمیندے اساں کن قریب کیتے۔ لجپال محبوب اپݨے معصوم ہونٹاں دے نال، اپݨے سوہݨیاں سوہݨیاں ہونٹاں دے نال اللہ دی بارگاہ عرض پئے کریندے، رب ہب لی امتی، رب ہب لی امتی۔ اے میرے رب، میری امت دا معاملہ میرے حوالے کر چھوڑ۔ میری امت دا حساب میرے حوالے کر چھوڑ۔ متاں قیامت دے ݙینہہ توں انہاں کول سوال کریں، اے جواب نہ ݙے سڳن، اے پریشان ہو ونڄن، اے گھبرا ونڄن، اے متاں سائیڈ تے رکھ، ہک سائیڈ تے رکھ۔ ٹھیک ہے، ٹوریا۔ فالوور، خیرات شروع ہے، ملدے ہیں خیرات توں بعد۔ ملدے ہیں چاول کھا کے۔ خیرات دا اختتام ہو ڳیا، خیرات ختم ہو ڳئی ہے۔ تے ہݨ ساکوں تساں ݙیسو اجازت۔ ݙیکھو بندے خیرات کھاندے پئن، 6 ربیع الاول دا یعنی کہ خیرات ہے، اس دی خوشی دے وچ خیرات دا اختتام ہو ڳئی ہے۔ سارے کھا کے ویندے پئن تے سارے جیڑھے نصیب وچ ہئی خیرات اسیں کھا گھدی ہے۔ تے اسے دے نال ہی ݙیسو ممتاز شام یوٹیوب چینل کوں اجازت۔ نیو کلپ دے نال ملسوں۔ اللہ حافظ۔